Hello ladies, j'espère que vous allez bien. Alors, اليوم البنات غادي نديرو une vidéo un peu spéciale. Donc, je vais faire une transformation, mauve transformation maquillage, ou avec une nouvelle perruque, bien sûr que je vais essayer, que vous allez voir. Ou en même temps, je vais tester également le nouveau produit اللي يلاه وصلني من Wish. En fait, ça c'est un eyeliner. وتيقولوا بان هاد l'eyeliner, il est magnétique. Donc, une fois que tu l'eyeliner, كتلصقي فوق منه les fossiles كيلصقوا magnétiquement. On va voir si ça va donner quelque chose, on va voir si le truc marche bien. Donc اول حاجه البنات غنديروها هما الحجبان bien sûr. Donc j'ai pris le j'ai pris le gel eyebrow ديال MAC في la couleur dark brunette, هو اللي غادي نرسم به الحجبان ديالي. و le pinceau ديال ديال Real Techniques, brow pencil ديال Real Techniques. Donc غناخذ شويه د البرودوي. Attention البنات, هذا البرودوي il est très pigmenté, donc غير شويه شفتوا il suffit غير تخشيو le pinceau une seule fois فوسط le contenant ودغيا كيعطيكم لا كولور, وتدويزه وحده كدوز لكم الحجب كامل. فوالا الحجب الاول دان. ديما عندي هذا كيتصايب دغيا, هذا فيه المشاكل. Bon, ça va pour aujourd'hui. ناري منيتكم ملقاوش نتاو يديروا لي طرافو. دونك بلوز او موان ابري دابا غادي نقي الحجبان ديالي. دونك كي ديما خديت لو بروكونسيل وكنقي به لتحت ديال الحاجب. Donc je préfère utiliser le Pro-Concealer في التحت ديال الحاجب ou l'utiliser en tant que primer, وما نديرش من الفوق ديال الحاجب باش ما يبقاش تيبان ليا ديك لا ديماركاسيون بيضاء اللي كتبان للناس هنايا عاد كاين الفون دو تان. هنايا فاش كنبغي نقيه كندير ديريكتومون, بيان سور كندير ديريكتومون le fond de teint. Donc je vais prendre mon beauty blender, miroir. Désolée هاد الوقت كله انا كنصور بلا ضوء, sorry. Voilà. Voilà. Après, je vais prendre bien sûr une couleur crème. اللي غادي نسيت بها I will set هذاك الكونسيلر ديالي بها باش ما يدخلش لي ريد و لي ريدول. دونك غنمشي ديريكتومون لا باليت ريفيرا وغادي ناخذ هاد لا كولور اللي سميتها سيلز بيضاء. Sans sérieux. Voilà, درتها فوق كاع لا بوبيير موبيل و également في l'arcade sourcilière. Elle est mate, elle est pas irisée, donc du coup c'est perfect color. Il a بغيتو تثبتوا البرايمر ديالكم. شفتوا دابا غادي نكملو نيت بلا باليت ريفيرا. غادي ناخذ هاد لا كولور اللي سميتها مونتي كارلو وغادي نحطها في لو كرو دو لوي. Comme une couleur de transition. Après je vais garder le même pinceau وغادي نمشي لهاد لا كولور اللي حفرت شويه اللي سميتها كان, et je reproduis la même chose. Voilà. Donc le but de le jeu, un maquillage parfait, c'est l'estampage. D'abord البنات, pour intensifier شويه الجناب ديال العين غادي نمشي لهاد لا باليت ديال Beauty Creations Seduce Me, et je vais aller chercher هاد la couleur risquée
اللي هي ان موف فرونسي واللي غنغمق به لو في اكسترن. هاد لاباليت فيها شويه ديال الفولاوت مي سا مديرونج با، داكشي علاش كنديرها البنات ديما العينين قبل من لو طان، باش حتى الا طاحوا ليا بحال هكا فولاوت فوق من وجهي كنمسحهم فاسيلمون، ما كيلصقوش ليا في الفون دو طان ديالي، ما كيوسخوش ليا لانتي سيرن، ما كيوسخوش ليا المكياج. دابا جو في ريفونير البنات لداك لو بانسو نقي اللي ديما تنقول لكم تخليوه وحدكم، و جو في استامبي ليجيرمون. راه شفتو جو نابليك با دو بريسيون على لو بانسو، جو في استامبي ليجيرمون لي بور هنايا باش ما يبقاش تيبان بحال هكا. ليجيرمون شفتو ابين تنشد لو بانسو من الاخر ديالو و جابليك دي موفمون سيركولير. Et au fur et à mesure que je vois que Hassan est la couleur, j'en rajoute. Voilà. Avec une fallout, chauffant. Je reprends mon pinceau estampeur et je travaille. Voilà. دابا البنات غادي نمشي نجيب لانتي سيرن ديالي و بيان سور غادي نقي هاد لابارتي هادي هي الاولى. دونك فوالا سي في. جو بونس كو هاد لابارتي ديجا حفظتوها، كنديرها فشحال من فيديو دونك غتكونوا تعلمتوا ليها. دابا جي ستامب جوست ان تو بتي بو لانتي سيرن باش ميبقاش كيكي. فوالا جو في ريبروندر لو بانسو موف و غنحاول نانتيغري شويه هنايا نديغرادي لا كولور باش ميبقاش كيبان لا ديماركاسيون. دابا البنات غادي نمشي لا باليت ديال جوفياس بليس دو ماجيك باي جوفياس، هي ديك اللي وغادي نمشي ناخذ هاد لا كولور موف اللي كاينه هنايا. دونك جو في شيرشي ان بانسو بلا بحال هذا ميغوار et j'applique la couleur. Peut-être qu'il y a des chouilles intenses à l'alcool. Donc je rajoute. Je pense que ça va être encore mieux avec le doigt. Voilà. D'abord, vu que je suis satisfaite du résultat, j'ai envie d'intensifier un tout petit peu les bords. Donc, je vais prendre un pinceau. On va prendre également la palette de Huda Beauty Rose Gold Remastered. On va prendre le noir. Et je vais essayer d'intensifier la partie. La même chose, donc j'en rajoute un tout petit peu de ce côté. غنعاود ناخذ la palette Riviera où je viens estamper les bords باش ما يمشيش ليا ثاني داك لا كولور موف اللي درت هنايا. فوالا دونك جو في شيرشي لانجيت البنات نمسح بعدا لو دوسو ديالي ونتلاقاو عاوتاني باش نلصقو الشفار. فوالا البنات دونك لو باك تيجي بايلاينر بحال هذا هي فليمزي. المهم on va essayer de le réussir. ايلاينر نوار بحال هذا تيجي بدي فوسيل بحال هادو و تيجي بلابليكاتور. انا دو توت فاسون هاد لابليكاتور الا كانت شي وحده فيكم محتاجه دوز ليه باسكو انا جو لي ابليك افيك لي ماins سي بلو براتيك بور موا. دونك هذا بور موا سا سير براتيكمون كو دال. دونك غناخدو الايلاينر
je déteste ce genre d'applicateur, ما تنحملوش. Donc déjà il est pas si riche que ça. Je trouve c'est pas si noir. Il bave واحد شويه. C'est تنحاول ما ندخلوش العين ديالي parce que je sais pas la composante ديالته ما عرفتهاش شنو هي. Donc je crois que c'est tout ce que je peux faire pour le moment. حتى نعاود نقادو بسميتو. دابا je vais prendre le fossile. Let's hope for the best, girls. Oh, it sticks. Ouh, لا لصقوا. مي كتحسي بهم ثقال. مي لصقوا. هانتوما حيتاش si vous pouvez voir راه فيهم هنايا شفتوا 3 لي بار ماغنيتيك. دونك دوكو هادوك هما اللي كيلصقوا نورمالمون مع سميتو. مي شوفوا القدام ديال لو ستيل تيبقى ديما طاير. دونك جو سي با. Allez, on fait comme ça. Bon. Oui, ça marche, mais c'est pas شي حاجة زوينة. Donc d'abord on passe العين الأخرى. ناري حالته هاد الايلاين. Bref. Bon, pour الناس اللي ما كيعرفوش يديروا لي فوسيل سي تغلي عليا. C'est pratique. Mais en même temps تغلي عليا ثاني. غنمشي حتى نعور عيني اليوم. C'est pratique mais خصك تكوني ديجا دايره ان ايلاينر من التحت وديري فوق منه هذا عاد باش تابليكي les fossiles. Et encore Rachton, c'est pas une application des meilleures. غير هو le truc il marche. Bon, ça colle. شفتوا هما لصقوا. Mais bref, c'est pas top. شتو كيتقلع منه. دونك اشاك فوا خصك تبقاي راده معاه البال و كترديه لهاد الجهه. فوالا. دونك دابا المرحله الثانيه جو في شيرشي ان ايلاينر نورمال باش نعاود هاد التشليخه هادي باش ندير ايلاينر عادي. فوالا دونك حلو الميغوار. Bon. Bon ça va. المهم شوفوا البنات c'est un gadget. المهم pour الناس اللي ما كيعرفوش يلصقوا الشفار وي مي كيما قلت لكم بوتيتر كان عليا نرسم الايلاينر هو الاول عاد ندير فوق منه لو تروك وهذا مالغري ça va toujours de ce côté là تيبقى تيطلع. دونك كيما قلت لكم سي با توب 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 دوك. دونك بون خصك تبقاي ديما حاضيه الجناب. بريف شوفوا انا غادي نكمل لو ماكياج ديالي. عجبوني وسميتو غادي نخليهم، ما عجبونيش غادي نركب الشفار عاديين والسلام. انا دو توت فاصون جو فولي جوست لي تيستي. فوالا جو لي تيستي وي ça marche mais c'est pas beau. تمن الشفار غلط. Bref, on continue le maquillage. Donc غادي ندير la base ديالتي. دونك غندير البنات prime and fine ديال كاتريس واعره. جادور هاد لي باز ديال كاتريس elles sont magnifiques. غنديرها هي الاولى باش شويه تعمر ليا لي بور.
وتماتيفي ليا شويه لا زون دي. J'aime pas les fossiles. ندير هنا après je vais utiliser la base ديال Guerlain l'or اللي ما بقى فيها والو سالات خصني نشري وحده اخرى. الوغ هادي كتاخذوا منها مي فريمون ان تو بتي بو البنات شفتوا غير شويه وكدهنوا على وجهكم سافودون واحد شويه ديال لا لومينوزيتي للوجه ولكن كتحسوا بوجهكم مجبد. Elle est magnifique, c'est je pense c'est ma deuxième bouteille هادي اللي خويت. Et c'est rare qu'un primer نخوي فيه deux bouteilles. عندك هذا وعندك فيلورغا. Après البنات je vais utiliser le foundation ديال Makeup Forever. لا تنت تمسحات بون. ديما لي فون دو طون خصني نحلهم ونعمر حوايجي بيان سور ندير لهم هكا. J'estompe. Ici pareil. شفتوا فاش كتنقيو الفوق ديال الحاجب ديالكم بلو فون دو طون كيبان بلو ناتوريل كو الا درتو لو كونسيلر من الفوق كتولي كيبان لكم خط ديال الكونسيلر عاد خط ديال الفون دو طون. هنا جيستومبا بالصباع j'adore le fond de teint. نشوفوا مرايا كتقول non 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 je suis désolée شفار كيتقلعوا. J'ai encore besoin d'un tout petit peu de couvrance. Un an. Un an. Les bords du nez. Et on estompe. Voilà. ونزل un tout petit peu العنق. سينو لا كارناسيون راه زوينه بحال ديالتي بحال وجهي اون فيت. دابا البنات غادي ندير كونسيلر و كونتورين. Je vais prendre bien sûr mes deux favoris. غناخد لوريال Infaillible More Than a Concealer. Il est top, il est magnifique. Donc غندير غير القطع هنا بغيت يورا كتير قطع هنا les ailes du nez فوق le nez
هنا هنا وشجرة. mirror my mirror. أنا المرايات عالم فايد. شتو شحال سي couvrant. il est magnifique. يسمحوا لي الناس اللي كيعجبهم تارت شيب تيب، مي انا هذا il équivaut 1000 fois le tarte shape tape. وما كيتحركش وما كينشفش لك لتحت العين ديالك. Je te la couvrance. Magnifique. غناخد le même concealer mais cette fois-ci une teinte foncée, la teinte 338. Mais vraiment un tout petit peu البنات. Un tout petit peu. Le nez. الجنب ديال لابوش باش نجيبهم شويه كبار. Et on reste. شتو ça donne un fini magnifique. J'estompe la majeure partie بصبعي parce que c'est un peu délicat, mais شوفوا c'est trop beau. Du moment اللي باقي ما درتش باودر غادي ناخذ الهايلايت ديال ديكوف سكارلت اللي هو ستيك. J'estompe les bords de les lèvres aussi. Ou j'estompe le highlighter.
شفتوا le fond de teint il n'a pas le lenti-cerne il n'a pas bougé ما دخلش لي ريد ما دخلش لي ريدول. avant de mettre la poudre شوفوا كيف كيطلعت الحاجه وكو كيبطل. alors d'abord je vais appliquer la poudre. عطيها de la poudre ديال Huda Beauty la couleur sugar cookie عطيها حكه. alors avant ديما البنات avant d'appliquer votre poudre vous prenez votre éponge هي الاولى vous vous assurez بان ما تخليكم لو فون دو تان تاع شي بلاصه لي ريد لي ريدول يدينا كريس بحال هكا. كنرجعو وكنعاودو كناخدو لا بودر immédiatement et on l'applique. les bords, les ailes du nez aussi. Voilà. La même chose de l'autre côté, donc un petit peu les ailes du nez. هاد البلايص اللي كيدخل فيهم le fond de teint lenti-cerne هنا. نكملو العين directement من تحت كونتور ديالي نجرو لهنا. والجبهة bref كاع انا كندير هادشي pour les peaux mixtes à grasse. bien sûr les peaux sèches you will set على الاندر ايز ديالك باش ما يتحركلكش لانتي سيرن durant la journée et puis basta. انا كندير هاد الحاله كامله فوالا. وكتشوفوني ديما ما كنجيش لهنا باسكو هنا غنعاود فوق منه برونزر poudre donc du coup ça va être la même chose au lieu de rendre les choses cakey اللهم نديرو لهم بحال هكا. نتوما دابا عرفتوني كنحماق على هاد لاباليت ديال تشيك ليدر بينك سكواد. غادي ناخذ شويه ديال دالاس وشويه ديال هولا و je les applique directement فوق من البلايص اللي درت لهم كونتورين كريم. voilà. غادي ناخذ après un pinceau fluffy بحال هذا غنصوص شويه l'excédent de poudre اللي فيه وغنحيد لا بودر باش ما تنشفش ليا تاني بزاف الوجه ديالي. اللي كيعجبني في هاد لا بودر انها زوينه elle est super lisse و كتسموري لك لابو ما كيبقاوش كيبانو حتى كتعاون باش تغطي ليه باش يغطي وهي باش يتغطاو لي بور. الوغ غناخد تيكل كاليفورنيا و دانديليون هاد لي 3 je vais les mélanger ensemble. et blush joli.
très joli. غادي ندير mon fixateur. غناخذ هذا اللي اباز ارغان اويل زوين. غناخذ ايبونج ونبقى تنبرك بحال هكا باش تندخل فيكساتور لداخل وكنحيد ليفي دو بودر. بون شفار البنات، شفار غنحيدهم. دونك فوالا حيدت البنات الشفار. غادي ندير مونطري دايلاينر عادي ديناميك. Qui ne bouge pas. Voilà. Après, غادي ناخد la colle du haut. غنابليكيها فوق الايلاينر. وغادي ناخد شفار ونركبهم عاديين. غادي غير نلويهم شويه هكا. et voilà. شوفوا la différence. Super classe. تنطوهم باش يشدوا فورمات العين. et on colle. et voilà. c'est beaucoup plus beau. شوفوا لا كول ديال القبيله دخلت لي في وسط عيني. فوالا. دابا غادي نخدم البنات لتحت ديال العين ديالي. دونك غناخذ ان بانسو بلا، غنرجع لا باليت نورفينا، غناخذ لا كولور مونتي كارلو وغنديرها في لو غا دوسي. Après, غادي نجيب la couleur canne, le mauve de tout à l'heure. حتى هو غندخلو معاه في تحت العين بحال هكا. دابا غادي نجيب ان كريون نوار وغادي نديرو في لا ميوكوز. فينالمون جي شانجي دافي. غادي ناخد هاد اي ستوديو لاستين دراما ديال ايلاينر ديال ميبلين في لا كولور بلو
وهو اللي غادي ندير في لا ميوكوز. اي ابارامون البنات الا ما كانوش كيشدوا لكم لي كريون نوار في لا ميوكوز ديال العين ديالكم في هنايا في هاد لتحت ديال العين، جربوا لي جيل كيقولوا بان ils tiennent mieux. فوالا دابا البنات غادي عاوتاني نزيد فيكساتور وندير الهايلايت ديالي و بيان سور غادي ندير روج على ليفر ما نساوش. هاد لو فيكساتور البنات il est magnifique parce qu'il est à base d'huile d'argan. Il hydrate le visage هو كيفيكسي المكياج. il hydrate le visage مي ما كيخليلكش داك لو تان غلوي بور الناس بحال دابا اللي بحالي عندهم لا بو ميكس تاع غراس، ما كيخليلكش وجهك تلصق ولا تيلمع بزاف. شفتو il est magnifique كوم دابيتود. شي نهار غنبدل لكم هاد لاباليت، دابا نبدلها ما تخافوش، غير بور لو مومون جادور. تناخذ هادي مع لو روزي. اوه joli, très joli. Les rouges à lèvres, je sais pas pourquoi, mais j'ai envie d'un rouge. Je sais que ça va pas aller avec le maquillage, mais je pense. Bon, on va voir la combo les rendus. Bon, غادي نبدا بالو rouge à lèvres ديال Charlotte Tilbury في la couleur Pillow Talk. Ou vu que c'est trop nude pour mon make-up d'aujourd'hui, غادي ناخذ Fenty Beauty في la couleur Shorty. Que je dis? Donc غنرسم به les extrémités. Pareil de ce côté. نعمر به les commissaires هنايا. يعطينا ان افي هكا. عاد غناخذ عاوتاني Charlotte Tilbury et je fais mon raccord. Là c'est beaucoup mieux. Alors, qui m'a goûté comme البنات اليوم je vais tester une nouvelle perruque. C'est une mauve بحال هكا. دونك اول حاجه البنات في لي بيروك كناخذوا هاد لي بروتيل اللي كاينين لداخل وكنزيرهم باش يلاه شفتوهم، كناخذهم وكنزيرهم باش يلاه كيجوني على القياس ديال الراس ديالي. ابري كنقلبها بحال هكا، هاد اللون هكا. Je vais l'appliquer comme ça.
Donc attendez 5 minutes نقدا ونرجع. Et voilà. Donc regardez la couleur. Les coupes en fait elles sont revenues à la mode. Le carré plongeant, la coupe pixie, la coupe bob, كلهم رجعوا à la mode. Voilà. J'espère connaître comme le maquillage. Je vous fais d'énormes bisous et je vous dis à la prochaine.